جي ميمبرن کي چوندس ته هو. هل ري شينهن تنهنجا باغ اڄ مين الائي ڪٿي لڪي آهي. ڊاڪٽر صاحب ٿورو سنڀاليو ٽنگي هيٺان نه اچي وڃو. اي خير اچي ويس ته ڪا وڏي ڳالهه ڪونهي. ڏسي نه وري ته ڊاڪٽر به ڪونهن. اي ڊاڪٽر ويٺو ڊاڪٽر وشنو. ٻيو ٻڌاء ڪهڙا حال آهن. حال ٺيڪ آهن تون ٻڌاء اچر ڪيئن ٿيو. بابا ڳالهه آهي هڪڙي سڌي، تون آئون توکان ڊيلي 50 روپين جي دوا وٺندو آهيان، فائدو ٽڪي جو ڪونه ٿو ڪري. پوء اڄ تنهنجو فائدو ڪيان؟ ڪيئن؟ 40 روپيه دوا ڏيان ٿو. 10 روپيا مدو هٿ کڻي تيڏي مهل ئي مليو وڃينس. خير هي، چ 10 روپيا اڃا گهٽا ڏئي ڇڏ. ٺيڪ هي، تو مان اهي 20 بچن ته به صحيح هن. سڪو وڃ وڃ ڌيان ڇڏ ڌيان ڇڏ. ڌيان ڇڏيان؟ ها ڇڏ ڇڏ. دوا ته ڏي. دوا؟ دوا ڇا ڪندي؟ دوا آئون ڇا لاء آيان تو وٽ؟ پوء 20 روپيا ڏيندو دوا به کپئي؟ ها ڇا لاء ڪونه ڏيندي، دوا ڪونه ڏيندي يا؟ تنهن نارو پئسا ڪونه ڏي جا. بابا ڏيندو ته نه ڪونه. ها پوء 20 روپيا ڏي. 20 روپيا ڪونه ٿو ڏئين؟ پوء دوا به کپئي 20 روپيا ڪونه ڏي. ڪتاب ۾ لک ڪتاب ۾. کاتو اهو بابا اهو وشنو آهي وارو ڪندئي. هاڻ مائٽ وري ڪم هلي ويندو. خير خير چلو ٺيڪ آ وٺ. ٺيڪ هي؟ ها ٺيڪ آ. هي دوا پيئڻي ڪيڏي مهل آهي؟ بابا هي توکي پيئڻي ان ٽائيم آهي معنيٰ ان کي پي پوء نه پيجان. هي ۾ جان ڇٽي مٿو اچي کپائين. الائي ڪهڙي بامب ٿي اچي بابا. ڇا ٿيو بابا؟ ڊاڪٽر صاحب يا علي مدد. بابا مولا علي مدد جو ڪهڙو يا علي مدد ڪيو ٿي؟ ڊاڪٽر صاحب اک مان ٻڌي ڪونه سگهان ڪن مان ڏسي ڪونه سگهان. ڏي مو اک مان ٻڌئي ڪونه. نڪ مان کائي ڪونه سگهان ويهان ته اٿي ڪونه سگهان هلان ته وري گوڏيان بيهي ڪونه نڪ مان کائو آهي لڳو ڪيڪا کائيندو آهي. تون کائيندو ئي آ. تون کائيندو ته ڳالهيون نڪ مان کائيندو ڪونه آهيان. آئون ماني جي ڳالهه ٿو ڪيان گگن جي ڳالهه ڪونه ٿو ڪيان لڳي تون کائيندو. ڳالهيون ڌريون پيو ڪرين مون چيو الائي ڇا ٿي ويو ڪنن مان بابا ڳالهائي ڪونه اکين مان ٻڌي ئي ڪونه حالت آهي. پوء ڊاڪٽر هاڻي علاج ٻڌاء تو وٽ آيا آهيون هاڻي تون ڊاڪٽر آهين چور آهين الائي ڇا. بابا توکي اها بيماري آهي جيڪي پوري ڪوسٽا ۾ ست ماڻهو کي ايندي آهي ۽ زنده صرف هڪ مهينو رهندو آهي. پوء اها ڪهڙي بيماري جيڪا زنده هڪڙو ڏينهن رهندو آهي 7 ڏينهن بيمار هوندو آهي. 5000 ڏي پوء ٻڌائين. رڳو پئسي جو حساب ٿيو. ڪرپشن ڪجو رڳو پاڪستان ڪرپشن. مال ته ڪماء به ٿا به. مون ڏينهن 100 رپيا کيسي ۾ ٻيا ڇوٽو تان موڪليندو. 5000 پورا. خبر اٿئي جي ڪوستان ڇوٽو مشهور آهن کان پوء ڇوٽو تان موڪليندو پئسا وڻين ٿا ٿورا. بابا اهي ڪوستاني ماڻهو آهن جيڪي پنهنجي گهر ۾ ڌيء هوندي سوندي به گهر ۾ ڇوٽو ٿا رکن. اها حقيقت آهي ڪوستان جي عادت. حقيقت آهي نه ڌيئون ڇا لاء نه هروڀرو ڇوٽو هاڻي ٻين ڌيئن جي وچ ۾ ڇوٽو ويهاري ڇڏي حالت. هاڻ تون مون کي سوئي ڏي، پوء ڇوٽو جو شرو سڄي سنڌ ۾ هلندو. هڪڙي ڳالهه ٻڌ، 5000 ڏي سوئي وڃي منهنجي ڪمپائونڊر کان وٺ. تون مون کان 100 رپيا وٺ، ٻيا وڃي پوء ڏيان. تون اهي ڪمپائونڊر کي ئي 100 رپيا ڏي وڃي ها نصيب هوندي ته. سوئي اهي کڻي وڃ. هل ٺيڪ آهي، جيڪو نصيب هوندو مولا جو. ها هل بامب هل. تو ٻيو ڪير آهي ڪونهي؟ اي سڪل ڪانگ اچي وئي. اي سڪل ڪانگ تون ڪيئن آئين؟ بابا سدا جيئي ملوڪ غازي. واهه ته ڪيئن اچڻ ٿيو؟ ڀلي ڪيئن آئي وئي؟ رڪشي مان آيو آهيان. رڪشي مان آئي هيڏانهن ڪيئن وئي؟ جيئن اچبو. جيئن اچبو. الٽو سسٽم وئي ڊاڪٽرن کي چريو ٿا ڪن. اسين پر ماڻهو کي چريو ڪري پئسا ڪمايون پر جيڪو اچي دماغ ۾ رٽ هڻي ڏيو هيء دوا ڏيڻي هن بيماري ۾ پر هن جا ڪم ڏسي جيئن اچبو اونئن اچبو حالت پوء چلو ٺيڪ آ تنهنجي بيماري چيڪ ڪيان ته ڪٿي ٽنگ ۾ سور الائي ڪٿان ڏسون آهون ڀا ڏٽي آ بابا هو چيڪ پيو ڪيان ته بخار ڪٿان آهي ڏسو ڄٽ آ ڪنن ۾ به ڪونه آ. ها. ڊاڪٽر صاحب اکين ۾ سور ڪونهي پيرن سور آهي. بابا چيڪ ته ڪيان اکين ۾ سور آهي پيرن ۾ سور آهي. پيرن سور لڳو ٻڌايو. هڪڙي ڳالهه ٻڌاء تو آرام کاڌو آهي ڇا؟ منهنجو ٿو کائين ته آرام کاڌو اٿئي ڇا؟ خبر پئي وئي ڏس خبر پئي وئي نه تون حرام ٿو کائين حرام پڪو رهيون ڪندي بابا تون اڄ هي مونکي چريو ڪندو بابا بابا ٺيڪ ته ٿي ويندي 500 ڏي پوء ڀلي وڃ پئسو ته ڪمائبو ڇا ڪبو؟ 50 وٺ ٺيڪ. هو 5000 وارو بابا 100، هي 500 وارو 50 رپيا. هي پڪو بابا مون کي به چريو ڪندا. بس هل هل، هي دوا کڻي هلو هل. ٺيڪ ٿي ري بابا، بروبر دوا به ٺيڪ ٿي ري، هل. ڀائي ڪيري؟ ڊاڪٽر صاحب ڇا حال آ؟ حال ٺيڪ آ، تون ٻڌا ڪيري؟ ڊاڪٽر وڏي واکاڻ تو جي ٻڌي مون نڪتو آهيان، خبر بابا اسين پوري ڪوستان ۾ مشهور هوميوپيٿڪ جا ڊاڪٽر ۾ گهٽ گليچا۔ اڄ تو کي اهڙو تو ڏيکاريو ته ڊاڪٽر اهي ڪون، هڪ گردو گم ٿي ويو آ۔ گردو گم ٿي ويو، ڊاڪٽر رشتي پار وڃي۔ ها ڊاڪٽر وڇني ٿي ويو آ، تون الٽراسائونڊ ته پر ڏس تو جي به ڏسا ڊاڪٽر جي۔ الٽراسائونڊ ڏس گردو آهي يا ڪو ٻيو کائي ڪو شودا۔ بابا هيڏو مون کي نظر ڪجهه ڪونه اچي۔ نظر ڪونه ٿو اچي؟ ها جڏيو ٻه ڏينهن ته ڏوهه ناهي بابا، ڊاڪٽري 5 سالن جي تون 7 سال ڪئي لڳي ٿو۔ نه نه مون ڪئي آهي، اڃا هڪڙو سال مطلب پهريون سال پيو هلي۔ ها نه پري ئي ڪونهي، ڪتا مار ڊاڪٽر لڳي ٿو۔ هوميوپيٿڪ جا پهريون سال ڀري ڇا ڪيان؟ اري پوء نه جانور ڊاڪٽر وڃان سٺو هو پيو۔ هوميوپيٿڪ صحيح آهي، هٿ جون دوا ٺاهنديون آهن، ماڻهن جو علاج ٿيندو آهي، ماڻهو هروڀرو چريو ٿا لمس جي پويان ايم بي بي ايس۔ اري ڪم جي ڳالهه کان الٽراسائونڊ ڪر، منهنجو گردو گڙد ٻيو نڪري ويو توجي ڏسڻ کان پوء۔ بابا گردو تنهنجو پنجين ڏينهن ۾ وري ري پريزنٽ ٿي ويندو. ري پريزنٽ ڪيئن؟ نيراني ڪچو ٺرو پيتو هوندو، ڪٿان ري پريزنٽ ٿي يار؟ ٿيندو ٿيندو دادا. نه نه ائين ڪو ڊاڪٽر جا ڪو۔ هل ٻڌ ٻڌ، هان دوا کڻ هل۔ ها دوا جو طريقو ته ٻڌا۔ اي پئسا ڏي پهرين پئسا. پئسا تو ڏيان پيو، طريقو ته ٻڌا مونکي. طريقو ٻڌ ٻڌ، هي دوا تون کڻ، ماڻهو پيا نه وات مان، تون ڪن مان پي ڇڏ. ها ڪن مان هڪڙو چمچو هن مان، هڪڙو چمچو هن مان. ائين نه ڪر ڊاڪٽر ڀلا. خير تو دوا پي لڳي ٿو ڪتا مان ڊاڪٽر جي منهنجا هڪ ڇورو ڏي منهنجو. پئسا ڪمپائونڊر کي ڏئي وڃان. ٻيو ڪير آهي ڪونهي؟ ها آهي ڪونهي؟ او پي ٽي آئي جو ڪم ريڊايو آهي، لڳي ٿو پڪ مرنداسين. ڊاڪٽر صاحب اسلام عليڪم، خوش آهيو؟ وعليڪم سلام. هڪڙو آيو واهگرو، ٻيو نمستي، ٽيو اسلام عليڪم، هڪڙو يا علي. مغز ماري ڇڏ، تون اسان جو چيڪ اپ ڪر، مونکي ڪهڙي بيماري آ؟ توکي ڪهڙي بيماري آ توکي خبر ڪونهي؟ تون ڊاڪٽر آهين، تون چيڪ ڪر نه. تو بيماري توکي خبر ئي ڪونهي؟ ڊاڪٽر تون يا آئون آهيان؟ با ڊاڪٽر آئون آهيان، مونکي فيس ٿو ڏيان آئون نه. ٻڌ ٻڌ، مونکي ايترو ٻڌاء بيماري ڪهڙي، دوا ٿو لکي ڏيان. آئون ڪو ٻڌايان، تون چيڪ ڪر. اسان 50 رپيا ڪمانا، ڇڏ کڻي. ڏسان چيڪ ڪيان ٿو، چيڪ ڪيان ٿو. بي بيماري ٿو چيڪ ڪرين يا ماڻهو ٿو چيڪ ڪرين؟ بابا ڏسان ٿو پيٽ ۾ ڪيڙا ته ڪونهن. اها ڪونهن ڪيڙا، تون چريو جي ٿوئين. پيٽ ۾ ڪيڙا ڪونهن ڪيڙا، تون چريو جي ٿوئين. ڪيڙا ڪيڙا ڪونهن ڪيڙا ڪيڙا۔ توکي گهر وئي. تون رات جو ستو پيو گهر؟ نه. ٻڌ ٻڌ ٻڌ۔ نه نه۔ ٻڌ ته سهي۔ ڪوڙو آهين تون۔ ٻڌ ته سهي۔ تون ڪوڙو آهين۔ منهنجي ڳالهه ٻڌ۔ تون ڊاڪٽر آهين يا ماڻهو جو چيڪنگ ٿو ڪرين؟ بابا تون رات جو گهر ستو پيو هئين، او رات جو ستو پيو هئين، جڏهن مون ڏٺو نه تون رات جو هيئن پيو ڪرين، کنگارا پيو کائين. تون ڊاڪٽر آهين چور آهين؟ او کنگارا پيو کائين. ڊاڪٽر آهين چور آهين؟ رڳو ماڻهو جي گهر چوري پيو ڪرين، تو ٻيو ڪم ڪونهي توکي؟ نه چور ڪونه، چوري ڪونه ڪيان. آئون ڊاڪٽر آهيان، آئون تون نقلي ڊاڪٽر آهين، تون نقلي ڊاڪٽر آهين. آئون نقلي ڊاڪٽر ڪونه آهيان، تون نقلي ڊاڪٽر آهين. آئون ڊاڪٽر آهيان. تون نقلي ڊاڪٽر آهين. آئون ڊاڪٽر آهيان. ڊگري ڏيکار. ڊگري بابا هي ڏس ڊگري منهنجي پوري 500 رپيا ورتي هيم. هي ڊگري نقلي آ. بابا ڊگري نقلي هجي يا اصلي، ڊگري ته ڊگري آ نه. تون ماڻهو سان فراڊ ٿو ڪرين، تون چور آهين، بابا ڊگري ته ڊگري آ. آئون پوليس ٿو ڪرايان پي. بابا گهرا تون پوليس، آئون نٿو ڏجان. اي گهرا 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 گهرا. هلو. اوئي ڇورو جلدي پيو گهرائي. جلدي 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 جلدي.